الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد হাজারো ব্যথা বেদনার পরে ফিরে আসনি তুমি আপন ঘরে দিনের আলো তুমি ছড়িয়ে দিতে চলে গেলে মদিনায় মক্কা ছেড়ে منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا কোথায় রইলেন প্রাণের রাসূল আমাদেরকে সারিয়া আপনি বিহনে কি লাভ হবে এই ধরাতে বাঁচিয়া আল্লাহুম্মা সাল্লি আলা محبته وعلى آل سيدنا হাজারো ব্যথা বেদনার পরে ফিরে আসনি তুমি আপন ঘরে দিনের আলো তুমি ছড়িয়ে দিতে চলে গেলে মদিনায় মক্কা ছেড়ে হে রাসূল তোমাকে বলি আমি কেমন করে আল্লাহুম্মা সাল্লি আলা ওয়া আলা আলি সাইয়্যিদিনা يا نبي سلام عليك الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد أما بعد فاعلموا أن يومكم هذا يوم عيد الله عليكم فيه عوائد الإحسان ورجاء نيل الدرجات والأفض والغفران الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقد قال رسول الله صلى الله عليه وسلم إن لكل قوم عيدا وحدائدنا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقال رسول الله صلى الله عليه وسلم فإذا كان يوم عيدهم يعني يوم فطرهم بها بهم ملائكته فقال يا ملائكتي ما جزاء أجير وأوفى أمله قالوا ربنا جزاؤه أن يوفى أجره قال ملائكتي عبيدي وإمائي كداو فريجتي عليهم ثم كانوا يؤجون إلى الدعاء وإجتي وجلالي وكرامي وولبي وارتفاع مكان لا يجبنهم فيقول ارجعوا قد غفرت لكم وبدلت سيئاتكم حسنات قال فيرجعون مغفورا لهم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر لله الحمد وهذا الذي ذكر في ذلك اليوم كان فضلا وأما حكمه في صدقة الفطر والصلاة والخطبة قد كتبناها في كتبة الحمد لله أستعينه واستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يسمع فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا أعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته وعلى النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر أصدقهم حياء عثمان وقدهم آدك وفاطمة السيدة نساء أهل الجنة والحسن والحسين سيد شباب أهل الجنة وحمزة أسد الله أسد رسوله اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة باطنة غدير ذنبا الله الله في الصحابة لا تتخذوهم